کافی مشکلات دا سامݨا کریندن ایں ندی کوں کراس کرݨ واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اے علاقہ ہے مٹ کھنڈ دا، تحصیل ہے جامپور، ضلع ہے راجن پور۔ اے میں ندی دے سینٹر دے وچ موجود ہاں۔ ایں ندی کوں آہدن مٹ کو۔ اے ایں ندی دا جیڑھا پاݨی ہے، پہاڑیں کنے آندا پئے تے ایہو پاݨی ولا ایں سائیڈ دے اتے ویندا پئے۔ ایں سائیڈ دے اتے فصلاں وی کاشت کیتیاں ڳئن، کݨک دی فصل رادھی پئی ہے۔ تے میݙے پچھوں تساں ݙیہدے پئے سو، اے چیئر لفٹ نظر آندی پئی ہے۔ ایں چیئر لفٹ دے اتے بارشیں دے موسم دے وچ اے جیڑھے ٹائم ندی پاݨی دی بریج تے گزردی ہے تے لوگ ہی چیئر لفٹ دے اتے سفر کریندن۔ دستی بݨائی ہوئی ہے، چیئر لفٹ ہے۔ سامݨے او چیئر لفٹ موجود ہے، میں اتھاں ڄلداں تہاکوں اے چیئر لفٹ وی تہاکوں ݙکھیندوں۔ السلام علیکم۔ جی، اے ہے او چیئر لفٹ جیڑھی لوگ اتھوں سفر کرݨ واسطے استعمال کریندن، پرلی ݙوجھی سائیڈ دے اتے ونڄݨ واسطے۔ چیئر لفٹ کوں استعمال کریندن سفر کرݨ واسطے۔ جیویں ایں ندی دے وچ پاݨی آندے تے لوگ اتھوں اے ندی کراس نہیں کر سڳدے تے اے چیئر لفٹ موجود ہے، تساں ݙیکھ گھنو۔ ایں ٹائم اے خراب ہے، ایندا رسا ترٹ چکے۔ میں تھوڑا اڳوں ڄل تو اتھوں تہاکوں نزدیک کنے وی ݙکھینداں۔ اتھوں کنے جیڑھے بندے ہوندے او ٻلہیندن تے اڳوں تے ونڄݨ واسطے اوں چیئر لفٹ دے اتے ٻلہیندن تے پرلی سائیڈ دے اتے ولا اوں رسے کوں چھکیندن۔ اے اتھوں کنے اوں سائیڈ تے ویندی ہے، ولا اتھوں والے جیڑھے لوگ ہوندن او ہیں سائیڈ تے آوݨ واسطے رسا ایݙے چھکیندن تے او چیئر لفٹ ولا ایݙے آندی ہے۔ لوگ جیڑھے ہن ہیں چیئر لفٹ دے اتے سفر کریندن۔ اے لفٹ ہے، چیئر لفٹ ہے، جیڑھی اتھوں شروع تھیندی ہے تے ایں سائیڈ تک ویندی ہے، لیکن ایں ٹائم اے خراب تھی چکی ہے۔ ایندا جیڑھا رسا ہے نا، او ترٹ ڳئے تے اے رسا تلے پئے تھئے۔ عام روٹین دے وچ اے زیادہ استعمال کوئی نہیں تھیندی، لیکن گرمیاں دے موسم دے وچ ایندا زیادہ استعمال کیتا ویندے، کیونکہ اے جیڑھی ندی ہے نا، اے پاݨی نال فل تھی ویندی ہے تے اوں سائیڈ والے لوگ اے ݙوجھی پہاڑ دی ایں سائیڈ تے ونڄݨ واسطے مشکلات دا انہاں کوں سامݨا کرݨا پوندے، تے او ولا ہیں چیئر لفٹ دا استعمال کریندن۔ سامان وی ہووے، جیڑھی چیز ہووے، او ہیں چیئر لفٹ دے ذریعے او ݙوجھی سائیڈ دے اتے گھن تے ویندن۔ لوگ ایں ندی دے وچ دھندے وی ہن، اے ݙیکھ گھنو سامݨے ݙو بندے دھندے وی پئن۔ ایں پاݨی دے وچ چھوٹیاں چھوٹیاں مچھیاں وی ہن۔ میں تہاکوں ݙکھاوݨ دی کوشش کرینداں، اگر میرا کیمرہ ݙکھا سڳدے تاں۔